بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش باش ہو؟ پہلی دفعہ میݙے چینل دے اتے آئے ہو تے اینکوں سبسکرائب کرو چا۔ پچھے شروع کریندوں اڄ دی ویڈیو۔ میݙی اڄ دی ویڈیو تھوڑی تلخ تھی سڳدی ہے، ایڈوانس معذرت۔ گو کہ او لوگ معذرت دے قابل کائے نہیں، لیکن میݙی تہذیب و تربیت دا تقاضا ہے کہ میں معذرت کر گھناں۔ کہیں وی وسیب دے ݙو حوالے ہوندے رہندن، ہک مثبت تے ہک منفی۔ ساݙے سرائیکی وسیب دا منفی پہلو غلام رسول چھوٹو۔ میں دنیا دے سطح دے اتے نہ، کم از کم ملکی سطح دے اتے راجن پور کوں پہچان ݙیوݨ اچ غلام رسول چھوٹو دا ہک ناں پیش پیش سمجھداں۔ اوندے کریڈٹ دے اتے قتل، اغوا برائے تاوان، زنا، ڈکیتیاں، پتہ نہیں کیا کیا ہے۔ اچھا، ݙوجھا تہاݙے وسیب دا ہک مثبت، جینکوں میں سمجھداں، حوالہ، او ہے محمد شہزاد عرف ویلا منڈا، جیڑھا یوٹیوبر ہے۔ یوٹیوب دے اتے اپݨے ٹیلنٹ دے نال اڳوں تے ودھدے ہوئے اوں تہاݙی زبان، تہاݙی ثقافت، تہاݙے کلچر کوں پوری دنیا دے سامݨے پیش کیتے، اونکوں پسند کیتا ڳئے اور ایں ویلے 6، 7 لکھ لوگ جیڑھے ہن اوندے نال وابستہ ہن۔ تے اے میݙا خیال ہے، میݙی سوچ مطابق ساݙے وسیب دا ہک مثبت تعارف ہے۔ میں 50 سال دی عمر ہے، اپݨے شوق کنوں یوٹیوب چینل بݨائے میں، کہیں میں گن پوائنٹ دے اتے اے کم میݙے کولوں نہیں کروایا۔ میں اے ݙسیندا رہ وینداں کہ یوٹیوب تہاکوں ہمیشہ کریئیٹر آکھ کے مخاطب کریندی ہے۔ کریئیٹر دا مطلب اے ہے سرائیکی دے وچ کہ کوئی چیز بݨا کراہیں دنیا دے سامݨے پیش کرݨ، تخلیق کرݨ۔ او موسیقی تھی سڳدی ہے، او مزاح تھی سڳدی ہے، او سیاست تھی سڳدی ہے، یا کہیں وی حوالے دے نال تہاݙے اچ کوئی فن ہے، او تساں دنیا دے سامݨے پیش کرو، لوگ تہاݙے نال جڑدے ویسن اور اوں نتیجے دے وچ تہاکوں باعزت اور باوقار روزگار وی حاصل تھیسی۔ یوٹیوب نال وابستہ لوگ اچھی طرح ڄاݨدے نے کہ ہک یوٹیوب دے اتے سبسکرائبر گھنݨ کتنا مشکل ہے۔ میں وسیب دے وچ ایسے ٻہوں سارے دوستیں کوں ڄاݨداں جنہیں پنج پنج، چھی چھی ٹرائیاں کیتیاں، لیکن یوٹیوب چینل کنے روزگار حاصل نہیں کر سڳیے، تھک کے چھوڑ ݙتے نے فیلڈ کوں۔ ہک ٻال ہے جیندی عمر 17، 18 سال ہے، سرائیکی دا علامت جیڑھی سمجھی ویندی ہے، سرائیکی اجرک او اپݨے ڳل اچ پا کے ہر ویلے ٹردے۔ ساݙی زبان کوں، ساݙے کلچر کوں، ساݙے وسیب کوں دنیا دے سامݨے پیش کریندے، لوگ اونکوں پسند کریندن اور ایں ویلے 27,000 کنے زائد لوگ اوندے نال جڑے ہوئن۔ میں ڳالھ کریندا پیاں ڄام عمران دی۔ پچھلے ݙینہہ اوندی ہک ویڈیو ݙٹھی ہے میں، او گلہ کریندا پیا ہا کہ میݙی عزت دا کچرا کر ݙتے وے، میکوں خراب کر ݙتے وے۔ وجہ اے ہئی کہ اساں تھوڑا جہاں کہیں کوں اڳوں دے اتے ودھدا ہویا نہیں سے ݙیکھ سڳدے۔ لت چھکݨ اساݙے وسیب دا مشہور ہک، مطلب ہے، مجبوری ہے۔ او ٻال اگر اڳوں تے ودھ آئے، اوں اپݨا ہک شناخت بݨائی ہے، اپݨا ہک تعارف بݨائے اور اوندے نتیجے دے وچ تھوڑی ٻہوں رزق روٹی وی او حاصل کریندا پئے تے اوندا ٹیلنٹ ہے۔ میں شاید 50 سال دا آدمی اپݨے آپ کوں اوں طریقے نال پیش نمی پیا کر سڳدا جتنا اوں ٻال 18 سال دے نے آپ کوں پیش کیتے۔ اوندی وجہ ایہا ہے کہ او 27,000 لوگ اپݨے نال رلا کے یوٹیوب چینل دے اتے سرائیکی وسیب جیڑھا ہے پیش کریندا کھڑے۔ اساں کیا کیتے؟ اوندے جعلی فیس بک پیج چا بݨائن سے، واٹس ایپ دے اتے اوندی فوٹو لا کراہیں دنیا دے نال ٹھڳی شروع کر ݙتی سے، یوٹیوب چینل بݨا ݙتن سے، کہیں کوں مندے کڈھی پیوں، کہیں کوں ڳالھیں کڈھی پیوں، کہیں کنوں پیسے چھکی پیوں، پتہ نہیں کیا کیا کیتی پیوں۔ ہݨ اوں ٻال ہے، اوں اڳوں تے ونڄݨے، او ہک وسیب the talent ہے، وسیب دا ہک مثبت حوالہ ہے۔ اوں حالی پتہ کائنی کے تک ونڄݨے اور کیا کیا خدمات وسیب واسطے اوں سر انجام ݙیوݨے ہن، لیکن اساں اوندی ڄنگھ چھکݨ شروع کر ݙتی ہے۔ اونکوں ایسیاں ڳالھیں کر کے، ایسا طریقہ کار اپنا کے، لوگیں کوں اوندے خلاف غصہ ݙیوا کے، کہیں کنوں پتہ ہے بے عزت کروا کھڑوں یا اونکوں کوئی نقصان پہنچوا کھڑوں، اے وسیب دی خدمت نہیں۔ مر کرائیں اللہ اور اللہ دے رسول دی بارگاہ دے وچ پیش تھیوݨے، کیا منہ ݙکھلیسو اتھاں؟ کہ اساں کہیں دی بے عزتی کر کے، کہیں دے ناں دے اتے کوڑ کر کے، کہیں دے ناں دے اتے ٹھڳی کر کے اے روزی کھادی ہاسے، اونکوں اپݨے جسم دا حصہ بݨایا ہاسے۔ اڄ اساں آئے کھڑے ہاسے، ساکوں کیا حکم ہے ساݙے واسطے؟ ظاہر ہے جیڑھا حکم ہے او تہاکوں اچھی طرح پتہ ہے۔ اگر انسان دے وچ کوئی ذاتی ٹیلنٹ ہے، کوئی ذاتی فن ہے، اوندے بل بوتے دے اتے کجھ کما سڳدے اور اپݨی پہچان بݨا سڳدے، ٹھیک ہے، نہ تے پلیز جیڑھے مثبت حوالے ہن معاشرے دے، انہیں کوں خراب نہ کرو۔ گھر ٻہو اور کوئی ٻی گزران ݙیکھو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔